بسم اللہ الرحمن الرحیم۔ وہ دو دعائیں جو ماہ رمضان میں ہر نماز کے بعد پڑھی جاتی ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، یا علی یا عظیم، یا غفور یا رحیم، انت رب العظیم الذی لیس کمثلہ شیء وہو السمیع البصیر، وہذا شہر عظمتہ وکرمتہ وشرفتہ وفضلتہ علی الشہور، وهو الشهر الذي فرضت صيامه علي، وهو شهر رمضان الذي أنزلت فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، وجعلت فيه ليلة القدر وجعلتها خيرا من ألف شهر، فيا ذا المن ولا يمن عليك، من علي بفكاك رقبتي من النار، في من تمن عليه، وأدخلني الجنة برحمتك يا أرحم الراحمين، اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم ادخل علی اہل القبور السرور، اللہم اغنی کل فقیر، اللہم اشبع کل جائع، اللہم اکسو کل عریان، اللہم اقض دین کل مدین، اللہم فرج عن کل مکروب، اللہم رد کل غریب، اللہم فک کل اسیر، اللہم اصلح کل فاسد من امور المسلمین، اللہم اشف کل مریض، اللہم سد فقرنا بغنائک، اللہم غیر سوء حالنا بحسن حالک، اللہم اقض عنا الدین واغننا من الفقر، انک علی کل شیء قدیر، بفضلک ورحمتک یا ارحم الراحمین، اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجهم وسهل مخرجهم، وارزقنا شفاعتهم في الدين والدنيا والآخرة۔